بھئی واہ۔ ہاں۔ آ دزے۔ دزے، دزے چہ سوچے۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ ہچ نہیں۔ شنگرا شنگر ہلے۔ تو پساں بہا کہ کلوزری بزیر۔ پساں نیلی بہا یا نیلا مالو۔ مخبر سک باز ہیں۔ مخبر باز ہیں، ہاں، پساں بہا کنگا نیلا، تی پات گڑ شیر دے گا یا۔ شیر اور۔ پر دنت پس تی وارا نہ اور نہ داشتے ڈولیں بزیر۔ اور کلوزری بزیر۔ اچھا، نو داشتے بزیر۔ او، اچھی نہیں زیر گلوٹی۔ او، پساں بہا کن، اچھی نہیں بزیر، مان ڈلیور متے۔ او۔ پاس منی 60 50 واں۔ اڑے چہ بارڈر پارا جستا، پٹرول گیلن 600 روپیہ ہے، ماہ مہنگائی ہے۔ اڑے شما ٹیل گران کتا چیا؟ خیر، ٹیل چیا گران کتا شما؟ ٹیل اڑے شاتریں گران چیا، ٹیل گران۔ آج سے کلوزر والا پٹرول کارا میں ملک نہ لائنا تے دیرا تے تربتا تمپا ہما گو لائنا تے دا ما وا بے روزگار ہمشے پٹرول حساب وا گیلن 600 700 رو۔ کمل توڑ پساں بہا کہ کلوزری بزیر۔ منی اڑے یا پسے چار چک کاری۔ او۔ ہاں۔ کلام آتا کلوزر امروشانی کلوزر سدا۔ پائدہ ہی نہیں گجرے دیری تیرو۔ انی آرت کٹی۔ ما یکی برا سوروا 4-5 ہزار آ بہا کنا شنکوکی۔ بجاڑے آس۔ او۔ فشترا مدیاں 30 آ 28 ہزار آ۔ ہاں، انی زیرے نی ایدی سیزن نی ایدا بہا کننے پدا۔ او ٹائرے اے کٹ نہ کنا، کاربیٹر شانی خراب نہ با، پنچر اے نہ کنا، خراب اے نہ با، پٹا شان مان نے۔ ہچ، ہچ پریشانی نی۔ او، اے موسم پدا چار ان بجا دوگیں شیرا۔ ہاں، دوگیں شیرا شپا بجا پنیرا۔ اے ہما کرپاس ہیں، یک برے مدام ویڈیو بنائیں تگا۔ بلے آ ٹائما کرپاس جن سک کسانا۔ کرپاس چونے؟ کرپاس الحمدللہ شر۔ وقتی بس اتکانی نزدیک ہیں۔ آپ ما پورا تر مل گئے نہیں، آپ ما ٹائٹ دے گا ہے۔ آپ ٹائٹ نہ رسگا ہیں، بلے گزارا ہے۔ ہاں۔ ہاں، گزارا ہے۔ چچو روچ سرا آپ دے گا یہ؟ آپ 10، 12 روچ سرا کہتے ہیں۔ ہاں، 10، 12 گڑا باز روچاں۔ یہ تاکا مرتگا پلاں؟ یہ تاکا مرتگا، چیزی پلا مرتگا، تو نہ کشتگا۔ ہاں۔ چی سب سبز مچ کمو گیمرتا۔ گیمرتا گوات ترندے نا۔ ہاں، گرمیں پدا نی سا۔ ہاں، گوات ہیں۔ آ توکا گندا جاگہ رنگ بدل بیتا۔ زردترین دے۔ آ گوات وجہ۔ آ چیاں زار جنگا ہیں؟ آ کمی کرپاساں جنگا ہیں۔ کرپاساں زار جنگا ہیں؟ او مہراج مرید تئی برات ترا ہمراہ نہ کن چیا؟ باریں۔ باریں دگر ہمراہ کن، بعد تئی پولو مولو بکشی، دگراں زیری رو ترینی تے۔ بس ڈگر ماشاءاللہ سک مزنیں، سک دیریں، چم نظر آں گو آئیگا نہ۔ او آ ٹیما ما اتکتیں، آ ٹیما آئی پشت ایریا یا کٹگ تاں، تیجگ تاں، انچیں چیز تاں، آنی آ ختم حالتگاں۔ آنی مردم پدا درو چھٹیاں شتگاں۔ او پدا تقریباً دوئیں ماہ چرند پدا کایاں، ڈگار لد جناں، پدا کشگا شروع کناں۔ زار با۔ زار آپ رچگائیں دا۔ یہ آپا کو ملی اور ویرو کرپاسا اور ملی۔ ہمے واسطہ ما دا ٹونگ کتا اے۔ تو واجہ کجے مردم ہے؟ واجہ اورناچے گا۔ اورناچے گے۔ او، دریشگا نشتگا مدما۔ دیریں تو ہمدا ہے؟ من تو نیم زندگی ہمدا گوستا۔ چم دا ٹوپی تگا ہمدا اتکگا ما۔ او ہمائیں ہمدا ہے۔ او ہمدا ہے۔ شاباش ترا وڑا۔ نر تر ڈگاراں سر انگو ساک وش بی۔ او تو زند گوازینگے وش چی گجیں۔ زبردست۔ شمارے بچکے مچکے کہتے ہیں، ہما ٹیم پاس کاؤں۔ ایشی ما بچکے آورتا وتی واسطہ۔ باز جوانے بچکے۔ چمپل بوتگاں۔ ہاں۔ سیٹا آورتگاں من واسطہ۔ او۔ چمپل ما۔ اے کتگاں شون چمپل اے کمو۔ شر نہ، شتراں کم پدا شاں پاد کہیں۔ ہاں۔ ہاں۔ سیٹا آورتگ، سیٹ جوانے چھوٹے ہو جا، آج کاز بش کرا کارا ما سکے جوانے سیٹے۔ ہچ چیز تنگی نے میں کر رہا۔ چی ہے ادھر چکایا؟ اے زار اے، اے زار اشی توکا آں۔ اے اشا ناکوش جاملین کے آپ، آپ پیدا کے ہمدا چیں۔ اے پدا رو کرپس آپاں اور بیگوں۔ اے ناکوشی فائدہ چیاں؟ فائدہ ایش ایں، یہ طاقت دنت چارا۔ آؤ۔ یہ بونے ما کس کان، بونے کھڑک مڑک درستاں۔ اس شانتلانی آوازیں۔ سیزن ٹائم کار کن، ٹائم کشک شروع بی۔ اے ٹریکٹر کا واجہ کار بندی۔ ما ہمیشی مرچی اتکیں گڑا باغ سرا ٹریکٹر ما کو ڈرائیور ضرورت گوشتے، منا لوٹائیں تے گڑا ما ہمیشی ٹریکٹر ضرورت کی۔ اے منی بچک کشیں۔ آئے تو؟ انما بنانگوں۔ ارے کارانی گانا ہی پکا۔ او اسپیکر ستکا۔ اسپیکر ستکا، بدل کنی مترگو۔ سیٹھ اسپیکر سوت کے، اسپیکر نوک بیار بابا۔ بازار بغیر اسپیکر ما کار نہ کنا۔ کارانی گانا پہ من، ما ٹکٹر کار نہ کنی۔ ما واجہ گوشاں، وڑے تی واسطہ کاری گوں، اسپیکر کاری گوں۔ جوانی ٹکٹ کہ تو آنگو کلنٹ چلائیں تے واجہ کرا کوانی چیز نیست، اندر نوکے چیزاں واجہ کرا۔ نوکی، نوکی ماشاءاللہ۔ ہاں۔ اے پٹا والا ٹریکٹر جمپ نہ جاں۔ ہاں۔ ہاں۔ ارے ٹریکٹر پٹا والا۔ گیشت جمپ جان یلا۔ نہ، او نو۔ پٹا مان۔ ادا اسپوس بیتا، ہاں۔ انی ختم۔ مئے ملک مردم چونے ادا چو کشت کشاری نہ کن، زر خرچہ کن، ادا درو پردیسی مردم کاں کار کن، مئے ملک مردم گاڑی گوں، دکان گوں، کاربار ہمشیں، ادا چوشیں زیادی ترندیں کار نہ کن زمینی واجہاں، ادا پردیسی مردم لوٹائیناں ڈنی، چون اورناچ ء، وڈ ء، خضدار ء، بیلہ میلہ ء، ہما گوں مردم لوٹائیں، آ گوں مردم چوشیں زمین کارا سک محنت کن، دل دا۔ مئے ملک مردم وش نوکیں مردمے، سواری لوٹی، شو 1 2 5 ء سواب، شلوار پاتک منی گوات بباں، ادا زمین درگ لوٹی، مچ پاچگ لوٹی، کنٹگ لگاں۔ اے مئے ملک مردم چوشیں کار کت نہ کن۔ موسی، اے باغ چو سومسان مرچی آ۔ او جا باغ سومسان بی، مئے واجہ چوکشاں، ایشو مارا 1 2 5 بدیے ما سواب بیں، باغ واغ سومسان باں۔ اے پردیسی مردم شتگیں، اے واجہ باغاں، باغ ہر یلو بباں۔ ایشی گلاس دیما ایں، آپ نواشی انگا آپ ماگا بدیے۔ صفائی کنگا آیا، شمئے نی آ سیزن کرتا، شمئے مچ مچ صفا کنگا ہے۔ اینی سجے مچ کتا، شمارا پول انچو صفا کنگ لوٹی۔ ہاں سمیر۔ ہاں۔ حال کن بھائی، چی کنگا شما؟ ما اڑے مچن منا صفا کنگا ہیں۔ شما ایک ٹماٹر کچگن زر باس نہ؟ ٹماٹر کچگن زر بالاس بیتا نا، واما شتا۔ ما ترا کو سیر مکن، ہمشہ سیر ہوں، سی شادی شدہ مردم کرا زر نہ جلی۔ آ پارٹی تئی ہم کلاس انگا 1 2 5 سواراں بھئی ترگاں، تو پدا اتکے تو کنٹک پاچگا ہے۔ ما 1 2 5 زو نوکے سلیپی۔ ہاں۔ 1 2 5 پیر ہے، من گونے پالا ہے ادا۔ آمین من گونے نا۔ اچھا، تو حاجی باغا یلو نہ دے، آمین بھی، آمین علی کنر بھی، کنر بھی، اے بھی، گزرک بھی، بنڈول بھی۔ انچو تو ادا مچ شم تنکا سرا ہے، آمینا نیم ہے۔ آمینا نیم ہے۔ اچھا۔ مچ ایشی ہے، مچ آئی ہے، مچ شمے، مچ ایشی ہے۔ درستا روپے ایر کنے۔ نا۔ درستا روپے آؤ ایر کنے، با ایر کنے، ذرا نیم کنے۔ ایشاں برگائی پدا رداں، صبرا۔ یہ پدا ہو جانا۔ کار کمو گران ہے، شر محنتے۔ کار گران ہے ہو۔ دستی دستا کو کانٹیکٹ نہ لگا۔ اے دست مرتگیں دست ہیں، اے دستی دست نہ کنا، اے بلوچ ہیں، اے انگریز نہ ہیں۔ ہاں، بلوچن اے کشا تیر در کے، آ کپا در کے، اچ کندان اے کنٹگ چہ چی بی۔ تیر بور چو تاب داتا، تاب داتا، تاب داتا، تاب داتا، روتک پہ من رسیں تا جالا آورتا شنگر شتگاں۔ اے قوم ٹھیٹاں۔ اے آ ڈولے نہ ہو، کنٹگے لگے، اے ڈولا نا، اچھا کئیر چو لیپیں تگاں چو دست سرا۔ ہاں۔ اے سخت ہے تھوڑا۔ ہاں۔ محنتی ہیں تھوڑا۔ محنتی ہیں، ہاں، اچھے یلوی نہ داتے۔ اے پتیں، اے آ پتیں، اے چکیں۔ اچھا، پت چکاں۔ پت چک تو بیتگاں، یک بر یک جاگہ، یک جاگہ کارا بیتگاں۔ نہ، پت چکا زاریں گو، چک پتا زاریں گو، ما نزاناں، اے دوئیں چطور تپاک ہیں۔ شر تپاکی شتریں۔ ما وا حیراناں۔ مچو اسپست کشار گپ گاریں۔ ہاں۔ ادا نوبت گاڑی 1 2 5۔ ہاں، بالکل، ہاں۔ اب ما ہمیں آجی ڈگارا گندا بس چار پانچ مچاں زاریں، دگہ ہچ جاگہ نہیں۔ زبردست۔ مرد نوشی انی 1 2 5 سیلفی زرت لک وشتا دا۔ او ویکس کرولا بل لوگا ایرنتے۔ او بلے محنت چا انگت کنگے دا۔ آ صوبہ کار کا بیگا تر رہی۔ او۔ کاریے۔ او تو کجا بیتگے؟ مرگ جنگا۔ چیچ مرگ جتا؟ دو۔ کجا؟ اے گونڈو شکاری شرے۔ اے شے بھائی شکاری ہے۔ دو شے جتا، کلیاں۔ کلیاں نا؟ شے دو کلی جتا شکاری ہے۔ او شے یک بھائی، بدا لاپڑا بدا۔ تئی نام کئے؟ مسلم۔ کئی چک ہے؟ مسلم ہے۔ اے اچھے شکاری ہے نا، اے دیما انگر کا نا، لاپڑا چجا مور ڈاک کا کپاں۔ اے شکاری ہے نا؟ شکاری ہے، اے جو نے نے۔ اے بارے۔ اے مورگن چنوک ہے؟ اے چنوک ہے۔ بھائی واہ۔ آ۔ آ، دوزے۔ دوزے، دوزے چہ سوچے۔ ارے ماں شکاری ہاں۔ منا تپنگ گون ابیتا ما 700 مرگ یک جاگہ جتا۔ نی منا بگو تو چتو جتگاں۔ چتو جتگاں۔ منا وجہ گاڑی گون ما اتکاں کنڈورے آپا پر را۔ روڈ توکا نا شیپ ما شیپ آپا ڈمبرتگا ایرا۔ تپنگ منا گون نیستا۔ تو نی منا بگو چتو جتا تو۔ چتو جتا۔ مرگ درو آپ ورگا تا۔ ما گاڑی اسپیڈ کو، اسپیڈ کو گدا میں آپ توکا مرگ درو میستا۔ مرگاں بال کت نکو، سجے مرگ ما گپتاں۔ 700 مرگ۔ ہاں۔ تپنگا بغیر گلیرا ما 700 مرگ جتا۔ بلے ہیر کوشش بکن، تئی بھی 700 باں جان۔ مرچی دوش دا باندا چار جنے، پوشی 10 جنے۔ آخری آ تئی پشت مردم گونیاں مرگا پر کن، تئی پشتا گون باں۔ تئی نام بھی شکاری۔ منتوار۔ موسی کجام مچیں؟ اے واجہ، اے ماچ کچشین ہے۔ نزانی من تو آ۔ زانگ نبی کہ کچا ایں۔ اے واجہ، اے مچ کمو لیٹ آں کہ، چیا کہ اشیا پیسرا باز پیسری مچ ہستے ہما کایاں۔ مثلاً شکیریگیں، پیژنا ایں، جدگالی ایں، ہما مچ کہ اے مچ کمو ٹیم زیری، اے مچ نائے واسطہ پیک بی، دیما کمپنی آ رو، کراچی آ رو، خضدار آ رو، لاہور آ رو، پنجاب آ رو، مئے ملک مردم انچو وارت نہ کن، نایا زیادہ پدا ہما گور رو۔ سیکنڈ کا روپی۔ بارتی صفائی کن، شگزا، شودیتے پیک کن، برابری کن، کمپنی راہ دا۔ شمارا ہر پیش داشتا، اے مردمن ٹکانے، چے گانی کمو گرما گی، موسم گرم ہے، ادا کان سائی وقتا، اے ہم ٹالی ہیں، آواز گاڑی ہیں، آر گاڑی ہیں، آ کل ہیں۔ آ کل کچران جاگیں، سامان ہیں، اوزار موزار ایر باں۔ اور اے چیزی بے توکا رو، ادا بھی کمرہ بستا، اے سی میسی سسٹم درم مانے، فریج، چیز برابر ہیں۔ اے ہمیں ٹکو میں بردے، ہتوڑی سامان کچرائے بھی آ کڈا ایریں۔ اے جاگہ اشی گندے، اے جاگہ اے باغوان ٹکانے، شپ ہمدا وپتگاں۔ چون موسک شی شپا درچک چیرا ما واپس، اے مچ چیرا وپتگاں چیا؟ اے مچ چیرا شپا نہ وپتا، اے چا روچا بین ڈراب بھی دشیا سائے کنا، او، سائے کنا۔ پچہ کہ شپا درچک چیرا وپسے درچک کاربن ڈائی آکسائیڈ خارج کنتے، آ پدا انسان ساہ کشگ نیلی، واد مردم وپسے درچکن چیرا ما وپسے شپا جنا۔ اے جن نیا، اے ہمیشی تئی ساہ بند بی، مطلب کاربن ڈائی آکسائیڈ درچکوں خارج کن، تو خارج کن، ترا آکسیجن نرسی۔ ایشی مردمانی بروکیں، ادا مطلب انی گرماگ شپا ہمیشی سرا وپساں۔ اے برزا پمے وجہ وپساں کہ جہالا وپسے ادا کڑوک ہستے، باغ سرے، ماریں، زیمیں، سواسویں، پمیشکا برزا وپساں۔ نکپی نا؟ ہن موریں اشتر جو ٹیلا تا۔ ہو۔ اے شی شوق، شوقیں بروکے۔ ہاں، بالکل۔ ہن اے واجہ چوک، واجہ چوک دا کجا کار کت کاں؟ واجہ چوک 125 پس وارنے تری، دا کونٹگل کشاں شیا۔ اے متارگا اور تو شی زمن گرم کمن لوگا برے۔ واجہ چوک دا کجا کار کت نہ کاں۔ ہاں، گندے۔ ہاں۔ اے شیزان جوس علی سوا۔ اے دے وہ پپکواں۔ کونٹگاں گرمیں۔ واجہ چو ترا وش بی the? اے نا۔ چہ وش نہ بی the? ما وپتگیں اے سی توکا ادا گرمیں، مارا ادا کجا وشی بی؟ اے پیجنا ہے، پیجنا۔ پیجنا ہے؟ ہاں، پیجنا ہے، انی چہ اے کمو پیسرا کہنا۔ ہاں۔ آپ سیرا ہے، آ مچ کمو چونے لیٹ بی، اے مچ پیسرا کایاں۔ مشین تو مہراج مرید دے، تئی باز منتوار ہیں، تو میں ڈگارانی سرا کائے، مردماں دکھاؤ کنے، باز شری چیزے، ہرابی چیزے نہیں، ہرابی چیز وہ شتے مشہور بی، بلے اے چیزے مردم زیادہ دھیان نہ دا۔ بچار ما، مئے مستریں چیز ہمشی کہ ما وتی چاروکاں انچیں ملک کی چیز پیش بداریں، بلوچی کلچر، ثقافت چیز، مطلب اے ڈگارانی مردم وادم بچارے تقریباً اے 30 سالا چہ پیسر مردم درو ہمے باغ و ڈگاراں بیتگاں، انی کم و ترقی کتا و گاڑیاں دگہ کاروباراں۔ بلے پیسر زیادہ مئے پت پیرکاں بچارے سجیں انچیں کارا بیتگاں۔ نی اے مارا ظاہر کنگی آں، مارا یادگاری اے کنگی آں، بلکہ انچیں ٹیم بی بی آؤکیں وہدا اے ختم بیت کناں۔ اور مارا اے ایر کنگی آں، پیش دارگی آں۔ بچار، ما بچاریں کہ شہرانی توکا بنائینوک باز ویڈیو ہے۔ بلے من چارتا اے وڑیں علاقہ آں بنائینوک ویڈیو کمیں۔ منی مستر چونا ٹارگٹ ہمشی کہ من انچیں علاقہ آں، ہمے جنگلاں، باغاں، ڈگاراں، ہمیشاں بہ بنائیناں۔ او، بازار ورکس دیتگاں، ہیر بلے انگیں بازار چکاں۔ ہر کسا دیتگاں، پچہ کہ اے ڈگاراں صرف ہما باغانی ہما کاروالا ہما دیتگاں، دگہ زیادہ مردم نہ دیتگاں، کم مردم ہاں، کایاں۔ بالکل۔ بلے شہر ءَ غریبے، بزگے، سیرینے، امیرے، درو شہر ءَ رواں کایاں۔ او ایشیں مردمانی ورگ اڈ کنگ ٹکانہ کرایاں۔ بیا شمارا پیشے داریں۔ ایشیں موسیٰ، اے باغ والا منی حالا چاہ اڈ کنگ جاگہ سوب سرے۔ بالکل، او۔ شیں چاہ اڈ کتا۔ او منی حالا شی توکا دنیگا شیں شیرچا مانا شاں۔ سوبا شاڑ کتا وارتا۔ اے باغان سر زندگی چہ وش سکون زندگی۔ اے زندگی لو مرچیگیں ذات چکاں وش نہ باں، اے ذات چک گوشاں ما بازار ءَ ثواب ایں، مارا ماوا گٹکا دبا بی، اے سی توکا باں۔ بلے باز شر چیزے۔ مہراج مرید تے بالکل۔ ما چہ توکا شا روڈے بنائیتا، مردمے کے گاڑی کے جشنی دا سیزن چا گاڑی اتکا اوشتاتا شیں۔ او، اے ملک مردمانی بلے۔ اور سر نوک چیر مانا یار۔ نسانا۔ شر کجا شر ہیں، حراب کجا حراب ہیں۔ مہراج مرید یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلوگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔